نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولا تكونوا الذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر
انصر الاسلام والمسلمين واذل الكفر والكافرين واذل الشرك والمشركين واذل اليهود والنصارى يا رب العالمين. اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر ذنوبنا. اللهم اغفر ذنوبنا. اللهم استر عيوبنا. اللهم استر عيوبنا يا ستار العيوب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. شروع سندر تمام قسم حمد و سنة بزرگی برتری رب کائنات خطر لائق یم رب کائنات تہتر اس مسلمان از بے اک فر پان ون اکوٹ یت مسجد شریف اندر کر جمع رب کائنات کرم تہن تو سون سمن پن دربار قبول اور ام پتن ویسن بیش بہات لا تعداد درود و سلام برذات محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہن پٹ یم رب کائنات سن برگزید بند آسن سوید سوید اللہ تعالی سن رسول صلی اللہ علیہ وسلم حمد و سنا تو درود و سلام پت پنن زندگی ہندن لمحاتن تو زندگی ہندن اوقاتن محاسب کرت چنائی کرت تدبر تو غور و فکر کرت چو مسلمانس پنن زندگی ہندن یمن قیمتی لمحاتن اندر ہی باسا کہ مینس نام اعمال اندر عمل گسن کم جمع اور سنس بی طرف اس نام اعمال تت مزن گسن زیادہ تی قیامت کی دوئی جماعت رب کائنات دی من نام اعمال دشمس اتس کت عرش مجید آگ گسن یت جماعت است مہربان مگر بیاگ جماعت اس یم پن اعمال رٹن کھوڑیا تو اور یمن اعمال ہن نتیج چھ دنیا اس مزن تی وبا یمن کامن ہن نتیج چھ آخرت اس اندر تی وسوئی مسلمان چھ بربا مسلمان ہنز کان چھ بربا مسلمان وطن بیون پکن ٹکن چھگل اور یہ چھن پنی وطن پانی وطن کرن پن پان ضایا کی بلکہ یہ چھ ات عمل مز اکس نیک انسان است کرن گرفتار عرش مجید کا تو بچرین تمام مسلمان رب کائناتن چھ کامیابی تہ کرمز بیان تو ناکامی تہ کرمز بیان رب کر بیان ومن یطع اللہ ورسولہ اے یم تی فرما برداری کر پروردگار سنس اے یم تی فرما برداری کر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہنس رب کر بیان فقد فاز فوزا عظیما سوچ کامیاب ترین انسان مگر بے طرف ہم نام اعمال رٹن تہذی ناکامی ان سبب تو کر ربن بایا فرمو کو ومن یعص اللہ و رسولہ یم نافرمانی کر پروردگار سنس
یمی نافرمانی کر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آنس فرمو فقد ضل ضلالا مبینا سوچ ننی گمراہی آتا مسلمان زندگی پیٹن کیاش تینگن گناہن ہوندہ سر اب گو زیدی بیا گو اجتماعی زیدی چھو مسلمان سیمن گناہن ہوندہ سر گوڑنک اثر یوس عبداللہ بن عباسن کر بیان رضی اللہ تعالی عنہما عبداللہ بن عباس کر بیان فرمان ان للحسنت ضیاء فی الوجہ اے کائنات کیوں مسلمانو نیا کامی کارن سیٹن چھو تہنجس بچس جمن رون کی پرور دے گا تہنجن چہرن چھو بناون ترو تاز رب کائنات مگر شرط یلی چانی آمال آسن آمال حسن فرموک ان للحسنت ضیاء فی الوجہ نیا کامی کارن سیٹن چھو بچس جمن روشنی رب کائنات اور دویم وَنُورًا فِي الْقَلْبِ امسنس دلس غاش دیون رب کائنا دلس دیون نور پروردگا یدیوتن وَسَعَتًا فِي الرِّزْقِ امسنس رزق اسمدن چو وسعت کرن پروردگا عرش مجید کیال یمن رزق اسمد تنگی باسن تینجن رزقن اندر کر وسعت عدا بیدک عامال صالحات کرن توفی ترے فائدہ نیت کامی کرنس رتر ورطاونس اخ بود چھ تروتاس بیاخ دلس دیونگاش بیاخ رزقس کرن ہوریر پروردگا سوریم کر بیان عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرموکو وقوتن فی البدن بدنس مدن چھو طاقت دیون رب دیزل جلال انتے شاک بغسان ایسی کنہ بکر فجر سٹورنیا بوزود بغس بیمار انتے شاک پنی جائے بغسی آز شطور وہیں کچھ ہے پانچ لٹن دوہز بود محمد عربی صلی اللہ علیہ وسلم نے جی امتی امتین مزن خیر القرون اندر عبداللہ بن عباس کرن بیا رضی اللہ تعالیٰ نے فرمان وقوتا فی البدن اگر تو نیت آسک نیت کامی کرن بول آسک چونس بدنس دی طاقت پروردگار عرش مجید کی آگر یم بیمار تیمن بخش شفا پروردگارا تمام بیمارن بخش شفا اور بیان خلق بیان فرمو ومحبتا فی قلوب الخلق امی چیزو چھو ضرورت امی چیزو چھو ضرورت اگر کہا مسلمان نیک آئیس اگر کہا مسلمان رت ورطامان آئیس رب کائنات چو باچین لوکن ہنگن دلنمت امسود محبت بٹھا ساری مسلمان چھے امی شخصت کرن احترام امسی چھے امی لکن محترم المقام امسی چھے امی لکن مکرم امی چھے امی لکن صاحب و زی وقام مگر شرط چھو چھے عامال حسن آتا مگر بیاخ یہ منام عامال خورس اتس پر رٹا عبداللہ بن عباسن کر بیان رضی اللہ تعالیٰ عنہ فرمت ہوا اِنَّ لِسَّيَّتِ سَوَادًا فِي وَجْهِ اگر ای شخص گناہ کرانوس غلط کرانوس گناہ کرانوس کان سکون کرانوس یک مزن فرما بردری آئیس رب سنسطن نتیم سنسط رسول سنسط صلی اللہ علیہ وسلم تیل کیا بچیز نیسا گاش عبداللہ بن عباسن کور بیان فرموک وَإِنَّ لِسَيَّتِ سَوَادًا فِي الْوَجْهِ امسنس بچی شکرہنی آردیون دوریت رب کائنا اور یس آمال حسنات تیمیچو نورن فی القلب یمیس آمال سیاد آسن عبداللہ بن عباسن کر بیان رضی اللہ تعالیٰ عنہ فرموک وَظُلْمَةً فِي قَلْب امسنس دلہ چو عنی گوڑ دیون رب کائنا امسنس دلہ چو عنی گوڑ دیون رب کائنا ونی وار یا وقت سب دیون وار یا سانی زندگی مزن دراؤ نسب وقت دراؤ سانی زندگی مزن بعض اوقاتن مندنہ جو شام اس وسن بستر اسمز بستر اسمز وسیط جون گپ شپن مزاسن مبتلا کلامن مزاسن مبتلا بلکہ بعض اوقاتن مندنہ جو پنیس پانس پر محاسب کرن نشہ نام عامال زیاد عامال حسنات چھما زیاد کن عامال سیعات اگر عامال سیعات چھ زیاد سجی برباد چانی سجن چھو معاشر کے برباد
اکھ فرد بھی ذات بیئی چھ اجتماعی طور تہ تباہی گسا فرموکھ ام سندس دلس چھ گوڑ دن رب کائنات بدن روزا طاقتور اگر یہ برا آس عبداللہ بن عباسن کور بیان فرموکھ وہن فی البدن ام سند بدن چھ کمزور کرن رب کائنات مانی گو امس چھ بیمار کرن پروردگار اگر از بیمار چھو اگر از پریشانی اگر از مصیبت اگر از غم اگر از رنج اگر از علم اگر از باقی باقی خرافات تم چھ ربن کورمت بیان یہ تہ پانے کبو یہ پنو اتو اس کبوئی فرموکھ بدن گس تمس کمزور یمس غلط اعمال آس اور بیا کور میں فرمو و نقصن فی رزق یس غلط کامن مز مبتلا آس حرام کامن مز مبتلا آس سو آس پروردگار سن پروردگار مے کر رزقس مز وسعت اگر تمس پروردگار رزقس مز وسعت کر نعوذ باللہ من غضب اللہ تیل چا عبداللہ بن عباس غلط کلام کر مز بیان یمس عبداللہ بن عباس متعلق کر بیان ربن رضی اللہ عنہم و رضو عنہ رب چھ صحابن رس صحاب صاحب چھ ربس گمت رس عبداللہ بن عباسن کور بیان ذہن دین امس رزق رب کائنات اگر امس پروردگار رزق دی سو آس وقتی رزق گنہان ہند وجہ سے رزق گسن ختم برکت چھ گسن ختم بگزرا تم سی اثرات یم سانو کرتوتو سوتی ونکس سانس معاشرس مز نسا فرموکھ ام سندس رزقس مز کمی گسان نقص گسان اور بیا اگر اعمال حسنات آسن باقین ہند دلن مز محبت دون رب کائنات امس شخصس متعلق اگر ون شخص بر آس ام سن بر کام آسن عبداللہ بن عباسن بغضن فی قلوب الخلق اللہ تعالی تمام لوکن ہند دلن مز امس شخصس متعلق بغض ترا امس سی سی مسلمان کران نفرت رب کائناتن کور بیان کلا بل ران علی قلوبهم ما کانوا یکسبون ہرگز نہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہندین دلن آج زنگ کھائی دسمس رب کائناتن میانہ وجہ سی نیہ مسجد ہند زٹنہ وجہ سی نیہ امام سند وجہ نیہ ربن کور بیان کلا بل ران علی قلوبهم ما کانوا یکسبون یہ موجب پنو اتو کمو اگر دلس امہ گوٹ اگر بدن چھ بیمار اگر نہ رزقس مز ہو اگر لوک کرن نفرت تات چھ وجہ ست بہ چھ پنہ پانک ذمہ دار گویا انسان سن زندگی مز گنہان ہند گوڈنک اثر کہ مسلمان ہند دلن مز ساری چیز دن رب کائنات دویم اثر اگر اس بر کام کرو اللہ تعالیٰ بچین اس فرموکھ گنہان ہند وجہ ست اللہ تعالیٰ تم سند دربار اکس بند سند عزت مکلا اگر نہیں کم معزز آس در دربار حضرت اللہ جل شان تمس کرتن دنیا تمام وزیر اعظم عزت سو چھ بے عزت تمس کرتن دنیا حکمران احترام سو چھ بے عزت اس بے عزت آس کورمت حضرت اللہ گنہان ہند وجہ سے گنہان ہند وجہ سے اللہ تعالیٰ سن دربار عزت مکلا بیان کر سید المرسلین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ایاک والمعصیہ اے گناہ نش کرتو پرہیز بر کامی نش کرتو پرہیز حرام کامی نش کرتو پرہیز کیاز فإن المعصیہ حل سخط اللہ عز و جل تکاج چون برائی چون گناہ ام سے چون عزت مکلا در دربار حضرت اللہ جل شان یہ پروردگار بے عزت کرے تمس کس دی عزت ربن کور بیان سورہ حج سن فرمت ومن یہن اللہ یمس احانت کر پروردگار مانے گو یمس بے عزت کر پروردگار یمس عزت ہی دی پروردگار ربن کور بیان فما لہو من مکرم تمس چون کہن تی عزت دن مول کائنات سن گنہان ہند وجہ سے کائنات کس مسلمان باسن کہ مے کور پانچن منٹن گناہ ژٕ گووکھ بے عزت در دربار حضرت اللہ چھ انسان باسن فائدہ واری ہو طرف مگر یہ نقصان گنہان ہند تریم اثر گنہ کہ وجہ سے مسلمان شیطان سن قیدی بنا شیطان سن دوس بنا رب کائناتن کو بیان فرموکھ یہ بند مسلسل کن گناہ کرے آگ گو
خدیب صبن کور بیان مولوی صبن کور بیان استادن کور بیان درسس مز ہے چور کرن چ حرام اگر تم پتن تے کا مسلمان رو چور کرا کا ون ہے نہس بدکاری کرن حرام پت اگر مسلمان رو بے بدکاری کرا محمد علی صلی اللہ علیہ وسلم تے کرن بیان بے کور پروردگار بیان سورہ زخرف اسند فرمان ومن یعش عن ذکر الرحمن یوس اللہ تعالیٰ سن ذکر نش پت روزا یعنی یوس گنہان مزن چھ مبتلا گسان امس کیا پروردگار دیو فرمان نقید له شیطان فهو له قرین تم سن دوش شیطان بنا تم سن دوش شیطان بنا گویا گنہان دی وجہ سے تم چھ بیا خسر کائنات بیا خسر ذاتی مسلمان امس شیطان سن قیدی بناون حضرت اللہ جلد شاد ہو جب علی کر اور بیا یوس ان کو حقیقی یاسر فرمو کو گناہان دی وجہ سے تن گناہان دی وجہ سے تن جو کائنات مسلمان پریشان ہا گناہان دی وجہ سے تن جو کائنات مسلمان پریشان مصیبتن مز گرفتار ایم سن چین ایم سن آرام ایم سن قرار یہ سوری ختم پاچو وجہ سو معصیہ گناہ گناہان خطرناک نتیجہ کہ ایمی گناہی کی وجہ سدن چو چینی نیون پروردگار دنیا میں بھی اور آخرت میں رب کائناتن کر بیان سورہ طہ اسد فرموخ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا عرش مجید کی آگیت جماعت از دن نجا فرموخ یہ میرا بس تش کر اعراض یہ میرا بس تش بود پھور مانی گو یہ گناہ کر یہ معصیات کر یہ منکرات کر پروردگار ان کو بیان فرموک تم سن زندگی چھس بہ تنگ بناو تنگ چھس بہ تم سن زندگی کرا ومن اعرض عن ذکری فان له معیشا ضنکا ونحشره یوم القیامت اعما قیامت کے دو یلس اچن دنیا اسمن دفناون مسلمان گاش دار قیامت کی دو تولی مس انم سکن پرور دے گا ونحشره یوم القیامت اعما قال رب لما حشرتنی اعما وقد كنت بصیرا اے عرش مجید کی آگ بجائز کل تر چاہ انم سکن میں جائز میں داش بھئی دنیا اس کو دوست بچھا رب کر اس بین قال کذالک اتتک آیاتنا فنسیتها اے میں نے بند یل چو نور باق چو مسجد مزوس یل چو کشیرین وادی مزوس خطیب صاحب وائز مقرر مدرس یمش پنن زبان کڈن پھٹ چاشی پروردگار کی آیات بوزنا مگر چا مچرو تم ساتن میں آیات آز مچرو چا پروردگا یوس گناہن مزن چو مبتلا یوس برائیلن مزن چو مبتلا تم سن زندگی تم سن چین تم سن سکون تم سن آرام چو نیون پروردگا یہ زندگی چھ کھیل تماش باسن مسلمان یہ ماوقات چھ مسلمان باسن کھیل تماش ول سیر و تفریح کرو ایکس کر چنا گچھو پنن وقت کرو برباد ول پرس گھر چن کے قیامت کی دو چھ اکیس اکیس سیکنڈ از دن حساب گناہن بیا قسم برکت چھ گسن ختم برکت چھ گسن ختم صبح چھو چھ برکت چھا کن نا برکت چھ گسن گناہن دی وجہ سے کن عمر چھ مکلا عمر چھ مکلا رزق چھ مکلا علم چھ مکلا عمل چھ مکلا یہ ساری برکت چھ گسن ختم دل دل کائنات مسلمان گناہ چھ کرا زور کرن چھ گناہ بدکاری کرن گناہ شرک کرن چھ گناہ بر نظر وچن چھ گناہ سود کھن چھ گناہ باقی باقی یم تی چیز تم چھ ساری حرام یمن پروردگار ان حرام یمن حرام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سے تمن ان مرتکب اوخ اگر چا تمن پڑن عمل کرت تو گناہ گار یل چھ گناہ گار چھ تقریبا برکت ختم رب کائنات چون عمر تے مکلائے چون رزق تے مکلائے چون علم تے مکلائے چون عمل تے مکلائے پروردگار ان سے تن چھ برکت مکلا اور بیا ان سے تن چھ شرم و حیا تے مکلا یل کائنات مسلمان چھ گناہ کران یل کائنات مسلمان کر گرکم شرم و حیا چھ ختم ومان موچو کی کشیر مزن چھا برائی چلن زیاد کی نیکو کاری چھ چلن زیاد اگر تو باسان جی کی شرم و حیا چھ موجود تیل چھ نیک کام زیاد
اگر تھی باسان کہ یہ شرم و حیا جناز درامت تیل گھر پریت لکٹ بچ تہ ون یہ برائی زیادہ چلان یہ گنا زیادہ چلان شرم و حیا سے جناز نی کھلم کھلا بدکاری گا بے پردہ خواتین نچان لڑکن ستن ہن کلام سڑکن پہ کسی کا خوف نہیں کس ڈر آس خوف آس امس یت مول آس مول یاد تھو اس بے غیرت مول آمس بے غیرت مالس کور آس صبح تمس تھی نیران تت حالت اندر یت حالت اندر منع کر محمد رسول اللہ پہ اگر امس کان کور کانڈ کرت یہ اگر ام سن گوبر کا کان کرت یہ گھر زان کہ برائن مزن مبتلا کھلم کھلا آوارگی بدکری تب آوارگی آو فون پہ کلام اللہ تعالیٰ بچین یت کائنات کس مسلمانس بچین پروردگار بالخصوص سانی یت لکچ وادی بچین رب کائنات کتس کر مسلمان روک تھام کتس بچائے کائنات مسلمان میانے آواز سن ہکن بچت میری آواز کتام ہکہ وتھ یتس کالس نے دین کی خدمت خاطر لکٹ سے لکٹ بچہ تیس تیار میری یتن ذمہ داری کی ربن کور بیان ول تکم منکم امت یدعون الی الخیر ذمہ داری پی اکس مسلمان میری یتن ذمہ داری کی میری یتن ذمہ داری کی یت کائنات سن دین جناب محمد رسول اللہ سن مگر دین پھیلانس مدد کور تم مدد صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین شرم و حیا جناز نیران شرم و حیا جناز مول کوتاہ بے غیرت ام سندس گھرس مند شام فیشن شو ام سندس گھرس مند شام فیشن شو مول بے غیرت مول پان خراب مول پان گنہگار یہ کت پہ رکائے پنس بچس گیبل فیس ڈشس فیس بے رحمی بیٹی گس آزادی تلس پنہ کور پریزو یور گھ پن گوبرن پریزو یور گھ ہمیش تھی آسان یہ ون ہت مولی صاحب مے حض درو نیچو خراب ہت مولی صاحب مے حض نیچو نافرمان کیا نیر نافرمان کیا نیر نافرمان یتس کالس گوف بوزن حقوق الوالدین حقوق الاولاد منفطر دہ حقوق الاولاد پھچر دہ عمل اب سے نیچن کتنا ٹھیک پن بچ کر ووت پنس بچس کیا پس تر کر ووت پنس بچس کہ ٹور کر تر اوے حافظ صلاح الدین یوسف لکھن پنہ کتاب مز دپان اک ساتن کر اک بچن ٹور اک ساتن کر اک بچن ٹور یا سبحان اللہ دپان شرعی عدالتس مز دتک فیصلہ اگر ٹور کر کان تمس ات ٹٹن دپان ججن دت فیصلہ کہ امس سٹ وات دپان تاریخ آو یم دہ امس ات ٹٹن اس دپان امس پولیس ول پکراون شرطا پکراون امس ون ات ٹٹن تاز امس کرم ٹور دپان نچی دت ججس آواز نچی دس ججس آواز دپنا جج صاحب اخ منت دپنس کیا دلیل وقت آ چکا ہے کہ آپ کا ہاتھ ہمیں کاٹ دینا تاز ٹھیک کرم ٹور ٹور منع کرم اسلام دپنس ٹھیک جج صاحب مے کر ٹور مے ٹھو تھی ات مگر بس گزارش کر میون ات ٹن بروٹ ٹھٹو میان ماج زیو میری ماں کی زبان کو پہلے کاٹا جائے یل ججن ون امس کیاز دپنس یل تمس گو ٹور اس کر سو دن مے نیچو گومت چالاک تم چھ مے زان ونمت کہ ٹور کیاز کرت والدینو پڑھا پن حق شرم و حیا سے جناز درامت بے رہ روی پنن بچن پرزو یور گچت کہ فجر نماز کز بچ لگن کوئی جواب نہیں دے گا کون ایک جواب پنن کورن پرچو فجر نماز کز بچ آز کون دے جواب جا کے اپنے بچوں سے پوچھ لیجیے پنن بچن ون دو کہ کیبل چھا فیس کن نہ فیسس کس دہ کن نہ فلن ڈرامہ کز بچ لگن کن نہ ان کو سب کچھ معلوم یہ آپ کی بے غیرتی کی وجہ سے یہ مالس ماج بے غیرتی کہ گناہ ہند اثر ونکس ام سن شرم و حیا جناز درام یل کور ماڈریٹ بن یل نچو ماڈرن بن یل نچو واجہ درجن واجہ پانچ ٲٹھ لاگہ چین پندہ لاگہ
پتہ بن سہ ماڈرن تمس آس باسان کہ یہ اسلام یہ دین پھیک ژیس ہی جواب پرور دگا اچھ پنس پانس کر محاسب سانے مزہ تم واقعات پیش بیان کرنس انسان منچا بیان کرنس انسان منچا سانے مزن دین کن وبال سانے مزن اسلام کن وبال بیس ٹھانڈن پھلن پھلن چیز نظ مولی صب یوت طوفان روت مز نظ مولی صب یت پڑھ گئی زیادتی مز گھس نا زیادتی کیا گھس اچھے پن وتو کموت یہ ہمارے کرتوتو کی وجہ سے یہ مول تہو ساروی بوزمت سانے مزا دین سان گرن مز یہ مول کر مول انا للہ و انا الیہ راجعون اس مول یوت بے غورت بنو تم کور پنہ بچی سد زیادتی پنہ بچی سد زیادتی کر پت ون سہ مے گھ پھلن چیز تسن فستن چیز تسن اچھ پروردگارس مدیوت دعا اچھ کت پڑھ کائنات مز پن لمحات گزار کت پڑھ پن زندگی لمحات کر بسر کت پڑھ پن زندگی لمحات گزار یہ سن عمل یہ سیاد آ سان دلن نور نمت رب کائنات سان بتن رونقی نمت رب کائنات تک بوڑ بار وجہ سہ برائی شرم و حیا ختم شرم و حیا مکلو حیا دار خدیجۃ الکبرٰ رضی اللہ تعالیٰ حیا دار ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ حیا دار فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ ٹھیک آج لباس آست لباس آست چھک بے پرداز مگر تم ماجن پرس تم بنین پرس تم صحابیاتن پرس جو اپنے تن کو چھپانا چاہتے تھے مگر تمہوں سہ چھپاؤ خطر لباس میسر کی پن اسلاف مشرائم سوری چانے گناہ کے وجہ سے چی اچھن پرد چی کنن پرد چی اوسس پرد چھک نہ ہکن صحیح اعمال کرت کی توے تمہیں ذمہ داری کہ گناہ اثر چھ ذاتی یوت پیوان کی گناہ اثر چھ اجتماعی طور تہ پیوان گناہ اثر چھ غرض تہ پیوان توے چھ گناہ عظیم خطرناک نتیج کہ امہ سیتن چھ شرم و حیا سیارن جناز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ ریکارڈ بوزن ریکارڈ گیون گیون ول گیون واجنی چھ قیامت چھ نشین چھ قیامت چھ نشین ریکارڈ اگر ژٕ بوزکھ اگر ژٕ ریکارڈ بوزکھ سورہ لقمان پرزِ ریکارڈ بوزن تو ونن اتھ چھ منع کوٚرمُت قرآن تو چھ دپان ریکارڈ نہ چھ کُنہِ جایہِ تذکرے قرآن مجیدس منٛز ومن الناس من یشتری لہو الحدیث لہو الحدیثس کوٚر ابن عباسن تفسیر رضی اللہ تعالیٰ فرمو فہو الغنا سُہ ریکارڈ یمو برو چیزو نش بچٲیِو تُہۍ پنُن پا سون گر آز موسیقی سن برت سون گر آز آلاتو ستن برت سون گر آز ٹی ویو ستن برت سون گر آز کیبلو ستن برت کس گر سہ یت مزن یم چیز آسان پتہ دپان اڑ مسلمان نا مولی صب تیوت چھ زیادہ غلط استعمال گھن سنس گھرس مزن امی کی نہ کن سات میچ ویچی آ سی وچان یہ میچ وچک امی کنٹرول تہ گرن اتھ یہ ژٕ میچ آسان وچھان کہ میچس دوران تہ تم خرافات و بدعت یوان یم اکس انسان سنس ایمان چھ جناز کڑنا انسان سن ایمان چھ برباد گس اعمال چھ برباد گس بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ گناہ کرنے سے چھ نیک عمل گسن برباد یا کہ دیکھ لیجئے گناہ کرنے سے چھ نیک اعمال گسن برباد آنس مے کور گناہ اخ اللہ بچوئن اللہ بچوئن مے چھ اعمال پہاڑن برابر سنن ابن ماجہ کتاب الفتنس مزن چھ حدیث علامہ البانی صبح چھ ونن حدیث مبارک چھ صحیح بیان کرن وول راوی حضرت صوبان رضی اللہ تعالی حضرت صوبان کرن بیان کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لعل عملنا اقوام من امتی اے صوبان بچس پنہ امت مزن اخ جماعت زانان مے چھ پنہ امت مزن اخ جماعت ود مے چھ پنہ امت مزن اخ جماعت پائی تم کیا حس کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی اکرم فرمو سو فرمو یاتون یوم القیامت بحسنات یاتون یوم القیامت بحسنات
جبال تهامة قیامت کی دو یہ قوم میون یہ جماعت میون یہ من آسن عامال تهام کس پہاڑ از برا تهامة چو بڑ بار پہاڑ تهام کس پہاڑ از برا برا آسن عامال نماز روز زکاة حج نوافل نوافل روز صدقات خیرات اعمال صالحات پہاڑ اس برابر آسن عمل بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ فیجعلها هباء منثورا اے صوبان رضی اللہ تعالیٰ یلی بد قسمت ان جماعتی قیامت کے دو یلی سات تہام کس پہاڑ اس برابر عمل آسن آت بنائی وڑونی گھرد رب کائنا خسا وانگو خسا میں اس پتا کہ میں چھ نماز میں چھ نفل میں چھ تحجد میں چھ روز میں چھ زکات میں چھ حج سوری کر ختم رب کائنا صوبان ان کر بیان رضی اللہ تعالیٰ قال یا رسول اللہ میں دیتو جواب سفہم لنا و جلہم لنا اللہ نکون منہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تے ونیو تم کوس جسو کا جماعت اس تے کرتو تے ہم طریقہ بیان تاکہ اس تے بچاؤ تے من لوکا نشفان یہاں دن امنن برباد کر رب کائنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قال اما انہم اخوانکم من جلدتکم اے صوبان تے ماشی چونی بھائی تے ماشی چونی بھائی چانی ہوئے اندر صوبانم کو بیان تم کو ماز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ یاخذون من اللیل کما تاخذون تم چھ رات اس تے پڑن آرام ترامن ات پڑن تو چھ دراوا رات چھ تمن پڑن تے تھے پٹی من ات پڑن تو ہی پڑن چھ یوا تل کو سس سس جما محمد یا رب فرموخ ولکنہم اقوام اذا خلو بمحارم اللہ انتہکوها اے صوبان رضی اللہ تعالیٰ عنہ یلی تم خلوت اسمزن چھ پڑھن رات گزار یلی تم خلوت اسمزن چھ رات گزار تم چھ اللہ تعالیٰ سنن حرام کامنن ارتکاب کرن درواز اس لگو کنڈی درواز کو بھن ہمارے ماں باپ نیچے سوئے ہوئے نچو چہرکن اللہ کام رسمس کور چہرکن اللہ کام رسمس امی چھو موبائل تی دوت مد مائی امی چھو ٹی وی تی دوت مد مائی امی چھو کیبل تی دس مز مائی یمن چھو تمام خرافات دیت مت مائل تی ماج محمد یا ربیو فرموسن فرموخ اذا خلو بمحارم اللہ یل تم خلو دس مز آسن تم چھو اللہ تعالیٰ سنن حرام کانن بڑ عمل کارا ٹی وی بچو موبائل بچو موبائل اس پڑن چھو کائنات کو مسلمان تم فحش گوئی آسا مچان رات اس تی محمد یا ربیو فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ قیامت وائد آخر زمان یل وائد صبح آئیس مسلمان شام آئیس کفر شام آئیس مسلمان صبح آئیس کفر یل شام آئیس مسلمان صبح کپر آئیس کفر شام آئیس گو مسلمان عشاء نماز پڑن رات آئیس گو موبائل شکا رات آئیس گو بر چیز وچن شکا ام موبائل اچ کمانڈ ام گوگل اچ کمانڈ ام یوٹیوب اچ کمانڈ یہ مسلمانوں کے ہاتھ میں نہیں ہے چھر مسلمان نے نہ تنمس کی وکینا چھو ژور ملک چھو وکینا یم دن اسلام اس خلاف دہرات کر محنت اور وہ اپنی محنت میں کامیاب ہوتے جا رہے ہیں مسلمان چھو انتی شنتی مسلمان چھو انتی بیدار دس نہیں مسلمان چھو انتی آرام س یہ تسکال سانن بچین ہندس عزت اس بنوخ داغدار یہ تسکال سانن بچین ہندس عزت اس بنوخ کرو خمل مسلمان چون تے بیدار گسنے مسلمان چون تے آرام س اشوکن اس پنن پان کرن بیدار یلی اس مسلمان یمن تمام گناہوں نش پنن پان بچاؤ بے اکلتن دی نور چت میں رب کائنا بے اکلتن دی چت میں گاش پروردگار نوجوانن کرو گزارش یا نوجوان ہمشیرن کرو گزارش ونتی چھو موقع ونتی چھو چیز دیکھ مت رب کائنا کونتے مسلمانن غلط کر مدائس کونتے مسلمانن برو کر مدائس رب کائنات چو شفیق رب کائنات چو رحیم رب چو سوانن اگر چا میں برو بلتے ہوند وال میں نے دربار بکر امام یا سبحان اللہ یہ چنبے کا ذات کے یہ ذات چنبے کا کہ یہ سیدہ غلطی کا
کرنس پڑھن کیا اس کائنات کے مسلمانن در گزر کرا عرش مجید کی آگے یا سر سی جماعت اس کر در گزر پروردگارا اگر کنس مسلمان ونستام کا غلطی کرمز آئیس کا کوتائی کرمز آئیس پروردگارا تت کر جس ماف عرش مجید کی آگے تت کر جس ماف یہ چھوکن اس والدین ذمہ داری کہ تم سمجھاون پنن اولاد یہ چھو والدین ذمہ داری پنن بچن ہی تو سا اگر چون بچو غلط کرن یہ چھنی چیوتن وبال کہ یہ چھ پور معاشرس وبال اجتماعی وبال اجتماعی اثرات اجتماعی خطرناک نتیج اگر آپ کرے گو نا بوجھو اعلان کیا کر محمد رسول اللہ صلی اللہ فرموک سمندری تھے تو خشکی تھے طوفانی طوفان برو بہر سندر وچ پھسا یہ کائنات مسلمان گناہ اس کرا یہ کائنات مسلمان حرام کامن مزن مبتلا اس یہ کائنات مسلمان پنن رزق اس کماون حرام کام کے ذریعے یہ چھ گناہ کرن سدن رزق اس مزن تنگی کرن پرور دے گا محمد عربی او فرمو صلی اللہ علیہ وسلم فرموخ و ان الرجل لا يحرم الرزق بخطيئه يعملها چاکس مرد سند رزق تو یوان ختم کرن تم سن عمل سو تم سن عمل سے تی سو عمل چن صالحہ اسن کے سو عمل چ بڑا اسن سنن بھی ماجا کے حوال کون ساتن چ درواز اس پٹن رزق واتا اگر برو کر سو رزق سی واپس دبن تا وے اس ایک ساتن اک شخص پانن صدقہ یا درام تو کس گرس غریب فقیر دبن یم ساتن سو گھر کس درواز اس پٹن ووت یم ساتن سو گھر کس درواز اس پٹن ووت والیو سمز دستک دن گھر والن رٹیو یچو میں طرف صدقات و خیرات تو چو فقیر تو چو مسکین تو چو غریب رٹ پولیو پلن آیا شخص کرن بیان دبن یتیب آت درواز پٹن ووت اس نبوز اندر کن ریکارڈ اچ آواز نبوز اندر کن ریکارڈ اچ آواز وہ ریکارڈ بوزن چو برا مالی چو صالح عمل کن دبن ام ساتن میں ریکارڈ آواز بوس بوتس ام درواز پر بدراوس واپس دبن میجتی بیز فقیرس میجتی بیز غریبس مورخین کرن بیان دبن ام ساتن تور یہ فکری کن ساتن چو باز اوقاتن مزن درواز پر نس رزق آسن پرارا مگر سانی اکی گناہ ستن سو رزق چلن واپس مسلمان چو روزن حساس مسلمان چو روزن حساس یہ چو سون رزق یہ چھ سون رزق گسن ختم وچھو کت پٹ اگر کا مسلمان بر کام کرے سون رزق چھ گسن ختم یہ چھ اکثر مسلمان ٹنڈی بنن مز دپن یہ چھ اڑ مسلمان وزن دیون پونس اڑ مسلمان چھ پونس دیون وزن یہ کائنات مسلمان کس مسلمان اس وزن دی پونس مانے گو کہ چھ مس پٹن احسان کر چھ مس پٹن احسان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تر شخ چھ کائنات اس مستم ثلاثه لا يكلمهم الله يوم القيامه ولا ينظر اليهم ولا يزكيهم قیامت کی دو وچن ترن شخصن گن پروردگار کے قیامت کی دو ترن نظر رب کائنات تمن ترن شخصن قیامت کی دو کرن پاک تمن ترن شخصن پروردگار تتمدن فرماو کا فرمک والمنان منان کو سو یسکرس پر احسان کرانا اس پتا ہے سو ودو پیڈا سن وانن کہ میں نے فلاں پہ احسان کیا ہوا پتا ہے سو بیس شخص وانن کہ میں چھو فلاں اس پڑھن کرمت احسان سودی لین دین سجن چھو سن اس کاروبار سن اس رزق اس کرن محویت رب کائنات ختم انشورنس کمپنی شام آج چھو پانس انچ لائف انشورنس آج چھو لائف انشورنس کرنا ہو رہی ون بکرن یا چیز اس انکار کیں بکرن یا چیز اس انکار کیں اب ضرورات تبیح المحظورات الضرورات تبیح المحظورات یہ کائنات اس مسلمان اس استری حالت اس تم ساتن ون بو کہ حرام کون تو چھ حلال یہ کائنات اس مسلمان اس رزق بچا پنن پان بچاو خطر کھن چنا اس کہ رگستان اس مزاج تم ساتن چھ ہون تے حلال خنزیر تے حلال ات پڑن بو چھ بیان کرنے تے پڑ کر جو بیان اگر اپ لوگ آگے بیان کرنا چاہتے ہیں یہ کان نبر کان زبان کے ارشاد سبن ہوں چ حلال خنزیر چ حلال یہ چ تا صورت اس اندر یہ مسلمان اس اس موت کری ہم اس کی کین کھن خط وان چ سوال یہ چ گورنمنٹ ان منو مت اس قانون کہ نہ سر لائف انشور نہ چ ضروری تھی اس کال اس تے ملزم استان کا کہ اگر یہ صحیح چھو
تیلہ مانز اگر یہ صحیح چھو تیلہ مانز اگر نہیں صحیح چھو تیلہ گورنمنٹ ناس کان اصرار کرمت کی حکومت ناس کان زبردستی کرمت کی تیلہ پس کائنات کس مسلمانس لائف انشورنس پرن پان تھاون محفوظ تازا امی گناہ کی وجہ سے اجتماعی کی وبا بارو بہرس اندر چھو فساد قتل و غارت چھو نہ مال محفوظ نہ دولت محفوظ نہ عزت محفوظ نہ چجان محفوظ صرف اکی گناہ کی وجہ سے یہ بچھو تھی ہوت اکیس علاقس اندر غور و کرمت یوت تشدد یوت ظلم یہ سوری سانو اعمال کی وجہ سے غور و کر یوت ظلم رات نفرس ثور نفر تلان ثور نفر اس تھپ کر نفرس سو نفر اس گومت غورن ہند تشدد شکار سو اس ون بیس کلام یہ سو انٹرویو دیوان اس سو اس کلام کرن کرن ون بیس شاید ان سے میں کرتا ہے نر تھپ سو اس نر تہ کن تلت کی دبن ثور ثور آج کت زنگن پیٹھ تر تر سینن پیٹھ اور پتو زدکوف کرنے یوا یہ ہمارے اعمال اور کرتوتوں کی وجہ سے مسلمان کپر گس تیتس کالس کامیاب ییتس کالس پن دل مز تو دماغ مز برائی کڑ ییتس کالس قرآن و سنت مسلمان قریب اس بدعات خرافات ضلالات گمراہی یہ ساری چیز مسلمان تراوان گس تیل چھ ممکن کہ کامیابی ہمارے قدم چومے گی ان شاء اللہ ون چھ بیاکھ سوال معصوم بچے معصوم تمن چھ قید یون کر عرش مجید کس آخس کرو دعا پروردگار یم تی وٹینس نظر بند قید پروردگار سری کر آزاد عرش مجید کے آگ آزاد کرو تکیاز بیاکھ یس اجتماعی طور اثر پیون اگر آخ چھ کائنات اس مز غلطی کرن زلزل چھ یوان بنن یوان لینڈ سلائڈ چھ گسان بد امنی چھ پھیلان مہلک بیماری چھ پھیلان شوگر یہ تو پرانے زمانے میں تھا ہی نہیں پریشر یم سن شیٹ وہ تو شیت وہ بزرگ تم چھنی میں شکایت ہی کرا تھائرائیڈ یمن چیزن ہز اس سان بزرگ نے شکایت یہ مہلک بیماری آئی تو یہ کپر آئی ہمارے کرتوتوں کی وجہ سے ہمارے اعمال سیئات کی وجہ سے یم ساری مہلک بیماری درجر ہمارے کرتوتوں کی وجہ سے یہ کائنات مسلمان پنس پان سام ہنچ کوشش کرے ممکن چھ تیل کر امس کامیاب حضرت اللہ جل شانہ جل ذکرہ عرش مجید کس آگس میں دعا پروردگار از دے تمام برویو نش پن پان دور تھا توفیق عرش مجید کے آگ یم تہ نوجوان سان یم تہ سانی ہمشیر سان قرآن و سنت خلاف قرآن و سنت مخالف کان تہ عمل چھ کرن عرش مجید کے آگ تم بچاؤ عرش مجید کی آگ اس تے بچاؤ یہ ساری جماعت بچاؤ پروردگارہ ونچی تشدد کی شکا ونچی پرت طرف ظلم ستم کی شکا پروردگار مسلمان یت یت جائے چی بسا ہمیں چی کھون یاسا مچھا مسلمان اے عرش مجید کی آگ کرکھنا اس آزاد عرش مجید کی آگ یت کمزور جماعت اس پڑھن گس مہربان اے عرش مجید کی آگ یت کمزور جماعت اس پڑھن گس مہربان نوتوان جماعت یہ کمزور ترین مسلمان وقت کیو ظلم و بنومت عرش مجید کی آگ مسلمان کر قوت عطا مسلمان کر ہمت عطا عرش مجید کی آگ یوسیت جواد سمن بیمار تمس بخ شفا شفائی کامل کر عطا شفائی اوجل کر عطا والیا شی بیمار کر تمن سایہ دی شفا وما علینا الا البلاغ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد لله الحمد لله الحمد لله وكفى الصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد يقول الله عز وجل في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون وقال تعالى ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد و
وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الخلفاء الراشدين الأربع أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين ومن تبعهم بإحسان.